Coucou les filles، عسلامة، مرحبا بيكم في ال chaîne بتاعي S&S Makeup. اليوم جيت وباش نعمل لكم فيديو ميك اب وباش نحكي لكم على ال marque في ال moyenne، باش نحكي لكم على ال moyenne gamme. Donc باش نحكي لكم على ال marque لالا لالا اللي عندها des nouveautés جدد، اللي هما ال fond de teint Magic Touch اللي هو فيه 4 teintes de 1 jusqu'à 4، و عندها le secret de teinte اللي هو BB crème ولا CC crème، كيف كيف 4 teintes، oh pardon، 4 teintes différentes، و les gloss اللي معظم البنات يحكيو عليهم اللي هو Velvet Lips، مكتوب عليه fini mat. Personnellement انا كي خديتهم جربتهم وظهروا لي semi mat، semi mat، ماهمش mat. Pigmentation طايره على الاخر، كل شيء طاير على الاخر، الوان حلوين على الاخر. فما ستة الوان، ستة الوان تلقاهم، الوانهم ياسر حلوين على الاخر، mais mat ماهمش mat. Bon، بعد ما حكيت لكم على les produits de لالا، اليوم باش نعمل لكم مكياج كله من les produits de la gamme لالا. Donc تابعوني، نبداو اللي هي غامقة بالنسبة لي أنا، خلطها. ان شاء الله ما طلعش بيض برشا. Beauty Blender بتاعي مسكينة راسها مقسوم. Et je tapote. قرب ال miroir بتاعي. Bon، معاكم تشوفوا ال fond de teint couvrante على الاخر، ما تعطينيش effet جير في الوجه. شوفوا ال différence. Voilà. خويا il est devenu un monstre. Voilà. Fond de teint, elle est couvrante. Couvrante طيارة على الاخر. شوفوا الفرق بين اليد هذي واليد هذي، حلوة على الاخر. هاكم تشوفوا فيها في وجهي، حلوة على الاخر. Bon، باش نتعداو للماسكارا. الماسكارا باش نحكي لكم على les nouveautés هذوما اللي هما Zoom Lashes كيف كيف من لالا و Max Lashes و Long Lashes. باهي، les nouveautés هذوما ياسر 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 طياره، حلوين على الاخر. الفوش تاعهم se présente comme ça، هذه هكا هذا، oups، هكا. انا اليوم باش نستعمل Zoom Lashes effet facile، donc avec mon coupe cils. Voilà. Ça va. كمل l'application تاع الماسكارا، نرجع لكم. كملت توا الماسكارا، توا باش ناخذ mon crayon à lèvres rouge. Je vais tracer. نعرف برشا عباد باش يقولوا لي اللي ال gloss هذايا الروج هذا مكتوب عليه fini mat، mais هو ماهوش mat. انا تنعطيكم une petite astuce باش يوليكم mat. Entre parenthèses، انا عجبوني على الاخر على الاخر على الاخر على الاخر على الاخر. و comme ça. Voilà. Waouh, la pigmentation طيارة على الآخر. Voilà les filles, le résultat final. Donc ياسر حلو le rouge à lèvres، les rouges à lèvres الاخرين ماذا بيا نوريهولكم خاطر طايره على الاخر vraiment. باش نقول الكلمة اللي لالا في les nouveautés هذوما ابدعت. ثم حاجات مثلا كيف les glosses ماهمش mat، فهمتني، هذوكم اللي قلقوا شوي، mais avec تحط عليهم بودر تتنحى ال brillance واللون يقعد هو هو وما يتبدلش. ويشدوا على الاخر، وحسب ما سمعت ال prix تاعهم 5 دينار، donc حتى شيء حتى شيء حتى شيء. donc les mascaras طيارة على الاخر على الاخر على الاخر. شنو اخر؟ fond de teint ريحتها بنينه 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 على الاخر، كي ريحه الورد. و هاكم تشوفوا elle est couvrante، طيارة على الاخر على الاخر على الاخر. شنو باش نقول؟ لالا المرة هذه برافو. و les prix تاع que ce soit le secret de teinte و ال fond de teint Touch Magic و les mascaras والا les gloss هذوما الكلهم des prix abordables للناس الكل، moyenne gamme. mais ساعات نلقاو حاجات في ال moyenne gamme اللي هما خير من برشا من la haute gamme. donc تو نخلق لكم كل شيء، les références، كل شيء، les prix في la barre d'infos. وكهو تو باش نعمل لكم swatch les couleurs. هذيا Velvet Lips numéro 5، voilà. Numéro 5. هذه Velvet Lips numéro 2. ياسر محلو، ال pigmentation. هذه اللي عملته انا في فمي Velvet Lips numéro 4. وهذه Velvet Lips numéro 6. Les couleurs ياسر حلوين. وهذه Velvet Lips وهذه Velvet Lips numéro 1، un rose mauve ياسر حلو. voilà هذوما كل ياسر حلوين. ان شاء الله تكون عجبتكم الفيديو، وان شاء الله تكون ال qualité de la vidéo تحسنت المرة هذه. très bientôt، بوسكم برشا ونحبكم برشا.